تھے دربار مدانی سلطا دینانی راضی کے بیتا دیا نمانی لکھب شاعری میں خدا دیانی دل میں کتابے خودلے کھوانی مندر شان کھایا خودندے دے روانی جڑتی مرسیدی خودنگاریانی شرطناری سمانڈا سرجی ہرانی یساری بھراوا میں سوالی شیانی شاسونا یسیرا نمو سندی جیانی ڈوھیا سڑے تھا بھری بے دیانی دلکن بھری سوچ کریاس کھانے تا آرم نے پرتھا مانڈا بھادی دیانی دینے ڈاوی تھی اسر منتانی گھنی سالی شدھا منی وکی چورمانی وکی چورمانی یوگن کار کھلا لکھا سنے نہ منی نہ مردے منو کے کریا گمبارینی یا پیغن خودو یا کے دل لڑا دونانی خودو ساچا مفر دسا ہونے سارانی یا مرنے کے دودا دیا زندگانی یا بندہ سیر تھاگا لکھے پیڑ سیانی ڈنشتو سمرتی سینی شہرمانی ترزب تجھے یا ساگانا بوت پرانی سکھر لٹھے سیدار دنر میں پٹھانی اور ریدہ سے آتی کھیرم کی متھانی کھیرم کی متھانی ہوئے کھیندے سمادے سنڈا جندگانی خودی سرلو ماندہ زمین سے لیانی تالی رے جیسے مر دیتاندہ شدانی بلاچی ڈسل کماڑا سنبر کہانی یا نوری یا زفاٹ تیجن میں کھانی ہو جمسا کو دودار سکر کو پیانی بنا مٹھا دے تھاوی شمر کنگنانی جانبے ہم پھر ڈاچونو سیمانی دہنی کندو سورندہ شلوانی راڑی کراٹے تھی ملکندیانی دستا مستاگڑا چکسی ممانی دلما کسے دولا مڑا دمانی تھی رکھ جو پھسینا لگن سیر تھانی سیر تھانی لیوان سیر تھانی لیوان ٹھوکا یتی لل تیڑی ڈکھنی شاموشینی پالی یال تھانی سما سوچوں بڑھتی میں تنگے دلانی ڈسے جوڑ تو چارنی بھاں کھولانی حسستو دے سبھائیاں تیار سیر تھانی تاری کر دے سماری ڈسے نام تیری چھڑو سو پھیڑی جو مارا گھندیانی ہوا مرا دے بھر دینی تھانو غیر تھانی تارا آسیر ساڑی بھالی سنگتانی داری جندیاں روڑا کرمو کرنی تارا گھانے بھیجا چھڑو ہی تھانی ڈرگیا نیا سیڑی بھالی جنا دیگانی نی ملے خبر سے یدو پینا رہنی پینا رہنی ڈنا میں ماں سے کراڈا سیانی انگا عبد نویاں ڈرتی پادے جیسے نیے پادا کا نینی دسالی دی گیارانی پادا کارا ساتھی دسالی دی گیارانی ڈبیرا مرسیر کے رکھڑ چل دینی تیناڑی ازگر چڑو میں پرانی سورا و جوڑی دے برسات تمامی حسیبا یا سرا نسے دم سانی دار سیر تاری مانا باورینی بلا جھپی دے ہزار ماں کھلے کھو پورینی ڈا جھمبا یا بینا گزادا دے دے رینی سلی سری ماں پھندوا شاہرانی حویڑی میں گھنڈا رتی میں نتانی نشیرہ کو تو بس ماں اٹھین غنی میں اللہ